دوائی وغیرہ لڳی ودی ہے نا۔ ݙیکھو ماشاءاللہ کیویں خوبصورت بیج ہے، تساں ݙیکھ سڳدے ہو۔ السلام علیکم، کیسے ہیں آپ سب دوست؟ امید ہے آپ سب دوست خیر خیریت سے ہوں گے۔ تے اڄ اساں اپݨے رقبے تے موجود ہیں، جتھاں اساں تلی کاشت کیتی ہے۔ تے جے میرے ریگولر ویور ہن تاں انہاں کوں تاں پتہ ہوسی۔ تے اساں جے تلی کاشت کیتے، انہاں تے ہل چلا ݙتے ہن، صحیح کونی تھئی ہئی۔ تے اڄ اساں اوں جگہ تے ٻاجھری چھٹیندے پئے سے، ٻاجھرا کاشت کریندے پئے سے۔ تے رقبے کوں پہلے اساں روٹا ویٹر مروا ݙتی سے، گند وغیرہ ختم تھی ڳئے۔ تے ہݨ ݙیکھو اے، او بیج گھن آئے سے ٻاجھرے دا، تہاکوں میں ݙکھایا، ݙو پیکٹ ہن پئے، ہک اے پیکٹ ہے تے ہک اے پیکٹ ہے، ݙوہائیں ہک ہی کمپنی دے ہن۔ تے ایویں اے ٻاجھرا تھیسی، ایویں ݙیکھ سڳدے وے، اے تاں شکلاں بݨائیاں ڳئین۔ تے اساں پکاواں ٻاجھرا وہیندے پئے سے۔ ایں بیج دا ناں ہے پیا سونی دھرتی ہائیبرڈ پیور ملٹ سیڈ۔ اے بیج کیویں تھیندے، کیا پیداوار ݙیندے، اے تہاکوں اڳلے ولاگاں دی پتہ لڳدا رہسی۔ تے میں اڳلے ولاگاں دی ݙکھیندا رہساں۔ تے اڄ اساں اے کاشت کریندے پئے سے اچھے والا بیج۔ ایں بیج کوں اساں کھلیندے پئے سے۔ اے تکائی دی پا ݙتی سے، ݙیکھ سڳدے وے، ہک دوائی وغیرہ لڳی ودی ہے تھئی۔ ایں پیکٹ دے پچھوں انفارمیشن لکھی ودی ہے، ݙیکھ سڳدے وے تساں۔ نیٹ وزن 2.5 کے جی، یعنی 2.5 کلو دا ہک پیکٹ ہے پیا۔ تے ہائیبرڈ بیج ہے۔ اتھاں بیج چھٹائی تھیندا پئے۔ کھو میں تہاکوں زوم کر کے ݙکھینا ہے، ݙیکھو۔ ہݨ بیج چھٹائی کرݨا شروع کر ݙتی نے۔ تے ہݨ بیج چھٹائی تھیسی، اوندے بعد وت ایندے تے ہل چلائے ویسن۔ ہالے بیج چھٹائی تھیندا پئے، او جیڑھا ہائیبرڈ بیج ٻاجھرے دا ہئی نا، اوکوں چھٹائی کریندے پن۔ تساں ݙیکھ سڳدے وے، ݙوجھے پیکٹ کوں کھلیندے پئے سے اساں۔ تے ہک کھول کے ایندا بیج سارا وچ پا ݙیندے سے۔ ݙیکھ سڳدے وے، ایں طریقے دا بیج ہے پیا۔ ہالے تاں صحیح صحیح بیج لڳدا پئے۔ ہݨ چاچو ہیں بیج کوں چا کے گھدی نے تے ایکوں چھٹائی کریندے پن تے رقبے دے وچ سارے کوں، تساں ݙیکھ سڳدے وے۔ اے بیج ہے پیا، تاں میں وچوں کڈھ کے ݙکھینا، ٻہوں اچھا بیج ہے پیا۔ اے ݙیکھو ماشاءاللہ کیویں خوبصورت بیج ہے، تساں ݙیکھ سڳدے وے۔ اے ݙیکھو، ایندا تے او لڳی آلی ہے دوائی وغیرہ، تاں واسطے رتا رتا لڳدا پئے۔ اے ݙیکھو، اساں ٻاجھرے دا اے بیج کاشت کیتے، اچھا بیج ہے پیا۔ تے کیویں تھیندی ہے، اے تہاکوں اڳلے ولاگاں دی پتہ لڳدا رہسی۔ تے جنہاں نے ابھی تک میرا یوٹیوب چینل کوں سبسکرائب نہیں کیتا، او سبسکرائب کر گھنسو، کیونکہ میں ایجھیاں ویڈیو بھیجیندا رہنا۔ تے اے بیج اچھے والا بیج اساں گھدی سے، ایندی قیمت 1 کلو دی 1100 روپے ملے۔ تے اچھا بیج ہے پیا۔ تے اے اساں کاشت کر ݙتے، اے ساری زمین تے، اتے بیج کیڑ ݙتے۔ ہݨ گݙی دا انتظار تھیندا پئے، گݙی آسی اتے ہل مار ݙیسی۔ تے بارشاں وغیرہ لڳیاں پیاں، جیں وجہ سیبا پائے تھے رقبے دے وچ، ݙیکھ سڳدے وے۔ تے ساکوں پاݨی وغیرہ نہیں لاوݨا پئے ڳیا، اوں سیبے دے اتے چھٹیندے پئے سے۔ تے ہݨ گݙی دا انتظار، گݙی آ، فائنلی ہݨ گݙی آ چکی ہے۔ تے ہل وغیرہ مریندی ودی ہے، تھی رات ڳئی ہے۔ تے گݙی ہݨ آندی ودی ہے تھئی، تے ہل وغیرہ مریندی ودی ہے، ݙیکھ سڳدے وے تساں۔ تے ہالے رقبے دے ہل راہندے پن، تے اتنا سا کجھ ماریسی ہالے، تساں ݙیکھ سڳدے وے۔ ݙینہہ شروع تھی چکے۔ تے جیویں کہ کل تہاکوں پتہ ہے، اساں اتھاں ہل مروایا سے، اڄ صبح صبح ٻنے کڈھوا گھدی سے، ٻاجھرا کاشت کیتا سے جیڑھا، تے ہݨ ٻنے کڈھ گھدی سے۔ تے کل رات تھی ڳئی ہئی، گݙی والا دیر کر ݙتا سے، رات دے ٹائم آیا ہئی۔ تے ولاگ اینڈ کونی کیتا سے۔ تے میں آکھیا انفارمیشن تہاݙے تک پہنچا ݙیواں۔ تے ایں ولاگ دا اتھائیں اینڈ کرن سے۔ امید ہے اے انفارمیشن تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳی تے ایجھا مزید ویڈیو ݙیکھݨ واسطے ساݙے چینل کوں کریسو سبسکرائب۔ تے وت ملسوں ہک نویں ویڈیو نال۔ تب تک کے لیے اللہ حافظ۔